ربنا ظلمنا أنفسنا ظلمنا أنفسنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يلا سين غلا کر معاف، سين خطا کر معاف، سين لغزش کر معاف. يلا اچھی گناہ گار، خطا کار، لغزش کار، رب اچھی پنن اعمال معلوم اس کا سا غلطی شکر مچ. رب ای مات اوز تو تل لائے اس زبان چھل مگن لائے اچھن اس بہی چیز کرمت زبان ان بد گلے میں چیز کرمت دماغ اس مز غلط سوچ چیز اتو سید غلط حرکت ایس کرمت یہ نمز آرام لک محصول میں رب ہر اعتبار چیز سے ناراض کرا لیکن اچھی محتاج اچھی فقیر اچھی بے بس رب ان کا دربار میں یقین اس جہر اعتبار جس تنگ دست اس مجھ نرسی آکھ چونت انتم الفقراء تو تو یہ جو سیری محتاج والا نوگریا مجھس مالدار مجھس عطا کر دون رب ایسا چھی ورمت لا تقنطو من رحمت اللہ میں رحمت نش گزر نا امید کی رب ایسا چاہی ذات پر یقین رب ایسا ان گناہ کر معاف سین خطا کر معاف سین لفظش کر معاف سین کوتاہی کر معاف رب ایسی امت گناہ زدہ کر رب تمن کر تمام در گزر رب نعمت کھیچوئے وجود بخشت سے خوشحالی دیت سے ہر سکون دیت سے ہر چیز کرت عطا سے چونی کیا چوئی نا فرمانی رودی کرا رب شیطان تو نفس رود پت یہ مسلسل رود اس گناہ مزنوا رب مگر آج چیز توب کرا اس بوجھ چوئی بڑے ہی کیا چوئی اچھ معلوم چوئی احسانات کیا چوئی چونت پاندے وائن تو انتو نعمت اللہ لا تحسوها او تو انہا یکیون میں نعمت گزرائیت کی ربا یقینی طور پر آکر اچھا نعمت گزرائیت کی لیکن ربا اچھی نفس دا شیطان ان کمزور کرمی ربا چیجی پنس نبی سنواز تبس محمد صلی اللہ علیہ وسلم سنواز سین گناہ کرما سین خطا کرما ربا وکینس اگر عذاب چھ وکینس اگر پریشنی چھ وکینس اگر قید سالی چھ اتج وجہ چھ سین آمال اگر سو خوش آساک اور کل چیز کرا کاتا لیکن ربا سیشی پال ولمت یل کا پریشانی یا ادھو ربکم او پنس پروردگار اس مگزو پروردگار اس نیش بجزو ربا دل چا سخت گمت اچن کین جنو اوش پھر تو مساکین تے پتن چیز کوشش کرا ربا چی بریکن گڑ گڑانس چی بریکن مدنس ربا اچی چین محتاج ربا اچی چین محتاج سن خطا کرما ربا سن حال پر کر رہا ربا سن حال پر کر رہا ربا قحط سالی کر دور بے روزگاری کر دور ربا حلال رزق کر عطا ربا صحت کر عطا پریشانی کر دور ربا یک مجلس میں یمس سے پریشانی چی ربا سو کر دور یک مجلس میں یمس دلس میں کا حاجت چی تمنا چی آرزو چی ربا کہتا چی مسلمان کہتا جوان چی یمن دل میں تما حاجت چی لیکن تمن چی پتا کا ذریعہ چن کی لیکن چنس دربار اس مزید ربا اگر یہ تک کھلی گئے اے ملا کس دربار چ اے موجب چی سے بریکن آت تو تلت ونا ربا سین حاجت کر پور مشکلات کر دور آسانی کراتا آفیت کراتا کرم کراتا ربا اس مجھ بیمار چی تمس کر شفا آتا گرم اس جو بیمار چی تمن کر شفا آتا ہسپتال میں بیمار چی تمن کر شفا آتا جب وہ دعا کرتا ہے وہ مجھ تمن کاتے پریشنی دعا چو ربا تمام پریشنی کر دور شفا عاجلہ کاملہ عاجلہ دائمہ مستمر رہ کر آتا ربا سانن حالن پیڑ کر ہم کرم کر آتا ربا اچھی یقین تو میں گناہ گار لیکن ربا زراعت اعتبار رزق اعتبار صحت اعتبار ہر اعتبار چیز پریشان چو پانچ چیز ون مدفع من دیبت ان فی الارض اللہ علیہ وآلہ رزق اور رزق دیر وہ چیز بر ربا مول موچ آسا مول اگر بچس کوتا تے لائے تم سے فکر چیز آسا سکوتا تے نا فرمان آئیس چو پانچ چیز مال خلق ویال اللہ یمچی من اولاد من آیال ربا امک واسطہ شدیوان ربا خوش آئی
خالی کر ختم، رب روح تا رحمت بہران کر عطا، رب رحمت بہران کر عطا، وکیل جی تمام انچے کو نظر اس و تمام اسباب کے بعد اچھ مجھے آسمان اس کو کر ایک پروردگار سونار، کر ترائی رب زل جلا روح، کر گز بیرش نیزل رب چپتا یہ علم چیزی چوئی چکتا کرنے وہ اے موجود چیزی پر ایک ناتھو تلت رب اچھی آس پندن گولا نشتو توب کرا، رب اچھی بدگری نشتو توب کرا، بے یہی نشتو توب کرا، رب حرام کے نشتو توب کرا، بن نظر نشتو توب کرا، لگ چان نشتو توب کرا، غلط پوز نشتو توب کرا، سود نشتو توب کرا، رشوت نشتو توب کرا، رب آج اس گناہ نشتو توب کرا اور اچھی ازواد کرا، آج کی بڑھ کرا اس تمہیں کہن یہ مقام انہوں نے حکم سے دتک تم نے اعمال پر پکو جب انہوں نے حکم نبی پاک صلی اللہ علیہ وسلم دت، رب آج کی بڑھ اس نمازی تے عبادت گزار تے تمام اعمال کرو تے رب اچھی ڈار یہ مفتی یہ نبی رس کا تر قربانی دس فگا قید کی دو سے تم سے سامنے کرن یہ نبی ان یک بڑھ کئی گڑ یہ مس نبی تر قرن طلاق لوگ یہ نبی ان دو دو ریتن پھاک دیت یہ مس نبی اس لوگ کو مجرور پاگل ون یہ نبی انسان کا تر ایس تکلیف دس قیام تو کو گستن سدت کارن اس کے سکستی وانن کے نچن بین امتی کے رب تم اس کو ثبوت ہاو رب اس بنا نیک صالح نیک عمال کن توفیق رب ہر کس کام کن توفیق ہم سے چت روز رزق چو رسول تے روز رزق رب قرآن سے کر وابستی کی توفیق پتا رب قرآن پڑھن توفیق قرآن سمجھ توفیق قرآن پر عمل کرن توفیق رب تمام تم عمل کرن توفیق ہم سے چت روز روز چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے روز روز رب تمام اعمال و کردار نش دے نجات ہم سے چ ناراض گس اور چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناراض گس رب اچھی کمزور اس اکنے قبر نہ عذاب تے برداشت کر کے اخرت کا عذاب تے برداشت کر کے تا چ تھوڑا تتا رب اچھی پریشان گسا کت کرے چو نہ عذاب برداشت رب سن عالم پہ کرم رب چیزی پنی کبریائی ان واسط پنیس رسول سو راست رب یتم چی بزرگ انسان سبے راج وول ریش وول یہ من کن وچی تی شرم چیوا رب تم چی آت توب تلی تیرش ودا جوان چی جوان تیشی آس توب کرا تم چی توب کرا تمام گناہ ویش اور آس توب کرا چیکن کرا رجوع عبادت کرو رب بتاحت سوئن دعا قبول رب سوئن کر حفاظت مساجد انس کر حفاظت مراکز انس کر حفاظت رب خانقہ انس کر حفاظت رب مسلمان پر کر رحم عافیت کر عطا تمام شرور فتنہ نش دے نجات تمام شرور فتنہ دی نجات رب سائل ماجن بین اس کر حفاظت تمر کر حیا عطا کردار کر عطا اخلاق کر عطا دیندار بناو رب ہم بے جوڑ چ تمر کر جوڑ عطا رب ہم بے جوڑ چ تمر کر جوڑ عطا بے جوڑ جوڑ چ جوڑ کر عطا رب ہم بے روزگار چ رزق کر عطا حلال رزق کر عطا حلال رزق کر عطا رب ہم مغ ستھ قبول ہم مغ رودی ستھا قبول رب اس تو گنے مگن کے رب چشی تگا بوزن رب آتم ساس ریا کری تے آمس آتم ساس کمی تے گمت رب آر اعتبار چیز کتا کر رب ستھا اسے ماب سن دعا تاو قبول سن دعا تاو قبول وسیل چانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم